ئوغلۇم ئابدۇسالام ئىسمى. 9 ياشقا كىردى. شۇ كۈندىن ئېتىبارەن مەن ئوغلۇمدىن ئايرىلىپ قالدىم. ئەتىگەندە ياق، 2 سائەت بوپتۇ مەن يىغلاۋاتقىلى. باغرىمغا بېسىپ دادىلىق مېھرىمنى بەرسەم، ئۇلارنى بالىلىق مېنىڭ ئۈمىدىم شۇ پەرزەنتلىرىمنى ئۇلارغا قايتۇرۇپ بەرسە ئىكەن دەيمەن. ھە، مېنىڭ ئېتىم مېلىكەم ئۆمەر. مېنىڭ تۆت بالام، تۆت نەۋرەم دارىلئېتامدا. مېنىڭ ئۈمىدىم شۇ پەرزەنتلىرىمنى قولۇمغا قايتۇرۇپ بەرسە ئىكەن دەيمەن. مېنىڭ بەش بالام بار. بەش بالامنىڭ ئىچىدە چوڭىنىڭكى ھالىدىن مۇشۇ خىتاينىڭكى قوشتىل ياتاقلىق مەكتىپىگە مەجبۇرىي ئاتا-ئانامنىڭ ئالدىدا ئېلىپ كەتكەنلىكىنى بىلىمەن. ئۇنىڭدىن باشقا بالىلىرىمنىڭ ئەھۋالىدىن خەۋىرىم يوق. پەقەت ئىككى بالامنىڭكى خىتاي ساقچى ماشىنىسىنىڭ باستۇرۇلۇپ ۋاپات تاپقانلىقىدىن چالا خەۋەر تاپقان بولدۇم. ئۇنىڭدىن باشقا بالىلىرىمنىڭ ھېچ بىرىدىن خەۋىرىم يوق. 2013-يىلدىن بېرى بالىلىرىمنىڭ بىر ئېغىز ئاۋازىنىمۇ ئاڭلاپ باقمىدىم زادى ھازىرغىچە. ئەمدى بالىلىرىمنى بىر بۇلار بىلەن جەم بولسام، 5 يىلدىن بېرى ئاۋازىنى ئاڭلاپ باقمىغان بالىلىرىمنىڭ ئاۋازىنى ئاڭلىسام، باغرىمغا بېسىپ دادىلىق مېھرىمنى بەرسەم، ئۇلارنى بالىلىق مېھرىگە قاندۇرسام، مەنمۇ ھەم قانسام دېگەن ئۈمىدىم بار. ئاللا يەتكۈزگەي. مەن ئادىل، قەشقەر، 42 ياش، ئايالىم لاگېردا، بەش بالام بار. بالىلىرىمنىڭ نەدىلىكىنى مەن بىلمەيمەن، ئالاقىلىشىپ باقمىدۇق. بالىلىرىمنى بىر كۆرۈش ئارزۇيۇم بار. مەن تۆت ئوغۇل، بىر قىزىمنى ئېلىپ، يولدىشىم بىلەن 2015-يىلى 7-ئاينىڭ 27-كۈنى جۇڭگودىن تۈركىيەگە كەلدىم. تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئوغلۇم بىز بىلەن 6 ئاي بىللە تۇردى. 6 ئايدىن كېيىن ئۇرۇق-تۇغقانلارنى يوقلاش مۇناسىۋىتى بىلەن ۋەتەنگە قايتتى. ۋەتەنگە قايتىپ، شۇ ۋەتەندە ئايدۇرۇمدا قولغا ئېلىندى. قولغا ئېلىنىپ، 2016-يىلى 2-ئاينىڭ 24-كۈنىدىن ھازىرغا قەدەر ئوغلۇم تۈرمىدە. ئوغلۇمنى مەن كۆرەلمىگىنى 2.5 يىل بولدى. ئوغلۇم شۇ تۇتۇلغان چاغدا 16 ياشلىق ياش ئۆسمۈرتتى. ھازىر ئوغلۇم 18 ياشقا كىردى، 18 ياشتىن ئاشتى. مەن ئوغلۇمنى پەقەت كۆرەلمىدىم. شۇ كۈندىن ئېتىبارەن مەن ئوغلۇمدىن ئايرىلىپ قالدىم. 2016-يىلى ئايالىم گۈلزار، ئوغلۇم فاتىھنى ئېلىپ، قېينانامنى يوقلاپ كېلىمەن دېگەن سەۋەب بىلەن كېتىپ، شۇ تۇتۇلغان بويىچە تا ھازىرغىچە ئىز دېرىكىنى ئالالمىدىم. مەن خىتاي ھۆكۈمىتىدىن ئايالىمنى ۋە ئوغلۇمنى قانۇنسىز تۇتۇۋالغان، شەرتسىز قويۇپ بېرىشنى تەلەپ قىلىمەن ھەمدە دۇنيا ئەركىنلىك قوغدىغۇچى، ئىنساننىڭ كىشىلىك ھوقۇقىنى تەلەپ قىلغۇچىلاردىن ياردەمچى بولۇپ، ئايالىم ۋە ئوغلۇمنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلىمەن ھەم ياردەمدە بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ھە، مېنىڭ ئىسمىم ئاينۇر. ۋەتەندە قالغان بالامنىڭ ئىسمى مۇھەممەد. ھە، ئۇ بالام ھازىر 7 ياشقا كىردى. ھازىر 1.5 يىل بولدى. ئۇ بالامنىڭكى نەدە، كىمنىڭ يېنىدا، ئۇنىڭ ھېچقانداق خەۋىرىم يوق. ئۇنى ئالاقىلىشالمىدىم. بۈگۈنمۇ ئەتىگەندىن ياق 2 سائەت بوپتۇ مەن يىغلاۋاتقىلى. بۈگۈن بىر ئۇلۇغ ھېيت كۈنى، ئۇلارنىڭ ئەھۋالى قانداق؟ ئاتا-ئانام ھاياتمۇ، تىرىكمۇ؟ بالام ھاياتمۇ، تىرىكمۇ؟ ئۇلار نەدە؟ ئۇنى 我爱人和三个小孩儿，2017年6月份的时候失踪了，直到现在我没有拿到他们的消息。我女儿，两个女儿，一个男孩儿。男孩儿今年4岁半，一个女孩儿3岁，一个女孩儿2岁左右。 مېنىڭ ئىسمىم ئايشە، 37 ياش. مېنىڭ ئوغلۇم ئابدۇسالام ئىسمى. 9 ياشقا كىردى، 1.5 يىلدىن ئاشتى، مەن خەۋىرىنى ئالالمىدىم.